السلام علیکم۔ ٹھیک ہو؟ خیر، جی، ماشاءاللہ۔ ہاں، جوان بھائی۔ غلام علی خان ہا۔ ہاں۔ او پچھے مک ڳیا۔ اݨ پڑھ۔ آہدن چھوہر ہاسی ہک، او ذرا لمبڑی دھار دا تھیندا ویندا ہا۔ ڳئے چوکی تے، ابا ہجے توں اتھائیں ٻہہ تھی۔ میں وتی ݙوں تھیا واں، توں ٻہہ تھی۔ انہیں کوں آکھی ڳیا واں کہ میں نہیں ویندا پیا، ایکوں ذرا کرائے ذرا سدھا۔ او ڳئے پیوں، انہیں یار پکڑ گھدے، آن اکھلے نے۔ لحظے دے بعد وہی آ ڳئے کہ بھئی ہݨ جوان کوں ذرا بݨائی ٻیٹھا۔ ول ڳئے تھاݨہ ول، ابا میکوں تاں ہن نامراد کٹے۔ بھائی یار غلطی کیتی ہے، اے تاں میݙا چھوہر ہا۔ تساں کیوں زیادتی کیتی ہے؟ میں آکھیا ساکوں تاں علم کائنا، ساکوں آکھے ہا تاں۔ او آکھن میں آہدا رہ ڳیا، اے کٹیندے رہ ڳئے۔ ہݨ اڄے بندے دا پتر بݨ ویسیں؟ میں آکھیا ہݨ بݨ ویساں۔ اوں جڑ دا اڄ ولا کریسی بس۔ او ٻی شے۔ عمرہ تیݙی چوکھی ہوسی چچا؟ عمرہ با میݙی ہوسی 50 سال ہوسی۔ 50 سال۔ اے جݙاں ریل شیل بݨی ہے، پٹڑی ہے، تیکوں یاد ہے؟ جی ہاں، ریل دی پٹڑی تے اساں، میں اے مٹی چاتی، ٻدھی۔ اچھا۔ مزدوری کیتی ہے؟ جی ہاں۔ وݙا سارا۔ جی ہاں۔ ریل آلے بندے اڳے ایویں ٹوکرے نال سر تے مٹی چا تے ولا ٻدھیندے۔ اچھا۔ جی۔ اے پتھر کیتے آئے ہن؟ پتھر بھی کشے نے آئن۔ اچھا۔ ٹرالیاں کو ٹریکٹر۔ پٹڑیاں۔ ہاں۔ یا ٻدھیندے جانے نال ہن۔ اے تاں ہݨ مشین وی آ پئی، دیری نہیں، واہ پئے کھٹیندیاں تے اے پئے تھیندیاں۔ اے بند ہے جیڑھی، اے وݙی بند۔ شیرو والی۔ شیرو والی تے بھاویں جیویں ویندی پئی ہے ساری۔ اے جو آدمی ٻدھے نے۔ آدمی دے نال آہدن پٹھان ہوندے ہن، کھوتے۔ گݙا لݙیندے۔ اوہے مٹی سٹیندے۔ ہا یار، اے ہݨ ݙیہدوں چیتا پٹیج ویندے بھلی، اے جیڑھیاں بند ہوندی، بنجے نے رکھن۔ ایہا جیڑھی ایہا بند ہے، اتھوں مٹی چا تے، اتھوں چا تے، اتھوں اتوں ٹپ تے اے بھی بھر اچ سٹے۔ ٹکر پکائی ویندے ہاسے۔ گھروں؟ جی ہاں، لوݨ مرچ، رتوکی روٹی۔ اچھا۔ لوݨ مرچ نہ گھیو تے نہ کیا۔ برکت ہئی، میت ہئی، اخلاق ہا۔ ہاں۔ اڄ بھرا بھرا دے در تے اوکھا ویندے۔ بالکل۔ کوئی ہک قسمت آلا کوئی رلے ودے تاں ودے۔ ہاں۔ نہ تاں ہے کائے نہ۔ بھرا آندا ہن گھر گھر اچ۔ شادی تھیندی وی ہے تاں بھرا کائے نہیں شادی اچ۔ گھوٹ جو آندے سلام گھنݨ، او سلام گھنݨ نہیں آندا، او اجازت منگݨ آندا، ابا توں، توں تے میں، میں۔ ہاں۔ کائنا؟ بالکل۔ اوندا مقصد ایہو ہوندا۔ مقصد ہی۔ گھر دے وچ پیو پتر اوکھے پئے ٻہندے۔ ہاں۔ ماں دھی نال نہیں ٻول سڳدی۔ جی۔ ہݨ لوک آہدن، "تیݙے سکے وین، او موٹے ہن، تیکوں نہیں ݙیندے۔" وے کون ݙیندے کہیں کوں؟ ہک بندے دی ڳالھ کرے نا، او جوان حج تے پیا ویندا، پچھوں دے بندے غریب ہن۔ اللہ اکھویندے کہیں۔ تیاری کیتی کھڑے، خرید کیتی کھڑے، سب شے آ ڳئی۔ اوں آکھے، میݙا اڄ خیال تھیا کھڑے، اڄ ہمسائیں کوں بھاڄی گھن آؤ۔ انہیں کہا، تیکوں تیݙی اپݨی ہر شے آ، میں توں کیوں گھندی کہیں؟ اوں آکھے، کائنا، اڄ میݙا خیال ہی میں ہمسائے کوں بھاڄی گھن۔ تھاں چا تے لنگھ ڳئے۔ انہیں کہے، ساکوں بھاڄی ݙیو۔ انہیں کہے، بھاڄی چاڑھی پیوں، ݙیندے کائنی۔ بھلا ہے، انہیں کوں پچھیا، بھاڄی چاڑھی پیندے، ݙیندے کیوں نہیں؟ آن متھا مرائے نے، آن مرائے نے۔ انہیں کہیا، ابا، ڳالھ کروں ہݨ توکوں بھلا سدھی۔ نہ اٹا، نہ داݨے، نہ پیسے۔ کتی دا گلر پیا، اوکوں بݨائی پیوں، اوہو چاڑھیسے، اوہو بݨائی پیوں۔ اساں تاں حرام جیرھا کھاؤں، ٻئے کوں تاں نہ کھاؤں۔ لنگھ ڳئے۔ ہا سئیں، وقت اوکھے ہن۔ لنگھ ڳئے ہو۔ ہاں۔ او آکھے، ابا، میں معافی منگدا، دیگڑی کوں لت مار سٹی۔ اے دیگڑی بھنوا سٹو، ڄلو، تہاکوں اٹا ہی مل ویندے، داݨے مل ویندن، پیسے مل ویندن، جیڑھی شے۔ اڳے خبر رکھدے ہن ہمسائے دی۔ میں حج تے پیا وینداں، اے سال نہ تاں ٻئے سال ڳیا ڄلے۔ آؤ، جیڑھی جیڑھی شے حج دی رکھی کھڑاں، اے ساری تہاکوں ݙینداں۔ ہائے ہائے۔ اصل حج ہی اوہو ہے ہونا ہے۔ گھروں ݙینداں۔ ہاں۔ اے حج دا ایام آ ڳئے۔ ہاں۔ او بندہ حج تے ڳیا کھڑا۔ ہاں۔ لوک او میرا حج امام او آہدا کھڑا، فلانے بندے پہلا حج ہوندا۔ لوک کہندے بھئی اتھاں ودا، اتھاں ودا، او بھی جیڑھے اتھاں ہی کھڑن، انہیں ݙٹھے اتھاں ہی ودے۔ جیڑھے اتھاں کھڑن، انہیں ݙٹھے اتھاں ہی ودے۔ او بے نیاز ہے۔ بالکل۔ غریب دی سدھ رکھدے ہن اڳے۔ جی ہاں۔ ہݨ تاں غریب کوں لائن نال نہیں ٹپݨے۔ ہاں۔ جو کسے بھرا ݙیسی سہی ہمسایا، او سوال گھتیسی۔ اوندا سوال نہ منیسی، آکھدے مار وے دھی چودا، تیکوں اڳلے ݙیہاڑے خرید تے آئی، کیتلا چاول تے اڄ سوال ہی نہیں مریندا، او خرید ہی ضائع۔ نہ ایݙو دی رہ ڳئی نہ اوݙو۔ او مسلمان ہی ہن، اڄ دے پیر وت ایں کھڑے کرن۔ ݙٹھی ہے تتی ہوا مینہ دے بعد سڑیندی ویندی۔ اللہ معافی ݙے۔ اے تاں ہوا بھیجی ہے۔ جی ہاں۔ پتہ اتھاں بݨدا کیا پئے۔ آہدے ٻیٹھے ہن سئیں، جیویں دوزخ دی کھڑکی کھلی ہووے۔ ہاں۔ لیکن اے عقل کائے نہیں ملی۔ جی ہاں۔ دوزخ بچݨ دا کوئی ترتل کروں۔ جی ہاں۔ سمجھ ہے پئی، ہوش کوئی۔ ہاں۔ ایں پاسے ساکوں خیال کائے۔ سائیکل جݙݨ آیا نویں سروں۔ جی ہاں۔ کتھاں ݙٹھا ہاوی، کیویں ݙٹھا ہاوی؟ سائیکل میں ڄام پور اچ ݙٹھا، ٻئی پاسے تاں نہیں کر سڳیا۔ اچھا۔ جی ہاں۔ کیا اوں ویلے کیویں لڳدا ہا ولی، کیا بلا آ ڳیا؟ اوں ویلے ایویں اساں آہدے کیا بلا ہے۔ کھٹی ہے۔ داجل والی؟ داجل والی۔ اچھا۔ کیا مزدوری ݙیندے ہن اتھاں؟ مزدوری دا روپیہ، 1.5 روپیہ۔ روز دا؟ روز دا۔ روپیہ؟ جی ہاں۔ روپے نال ہی گزارا بݨ ویندا ہوسی۔ جی ہاں۔ ہاں، روپیہ وݙا، اوں ویلے روپیہ وݙی چیز ہوندا ہا۔ جی ہاں۔ ڳئوں ݙاند وکیا 120 روپے، 80 روپے، 70 روپے۔ ڳئوں تے ݙاند۔ آہدن اوں ویلے داݨے شاݨے نہ لبھدے ہن بندیاں کوں، ہوندے۔ اوکھے، اوکھے۔ اوکھے۔ کݨک نہ لبھدی، جوار ٻاجھرا مل پوندی۔ اچھا، اچھا۔ کݨک آہدن جیڑھا جوان اوں ویلے کھاندا ہووے، آہدن وݙا جوان ہے۔ جی ہاں۔ کئی کئی وار ایویں ݙیندے ہن، میری ساں اڳ جوار ٻاجھری ݙیو، پچادھ دے بنے بھریج پوندے ہن۔ ہاں۔ جوار ٻاجھری ݙے ویندے ہن، تے آہدے ہن ساکوں کݨک ݙیو۔ وٹیندے ہن ان۔ جا، جا۔ ہݨ ایݙے کوٹلے اچ اپݨی زمین شمین ہے یا؟ اپݨے ٻانہن دا آسرا۔ ٻانہن دا آسرا۔ جا۔ مڳے سئیں 200، 250۔ شادی دی نیندر چوکھی ہوندی ہے، تیکوں یاد ہوسی؟ 4 آنے، 2 آنے۔ 2 آنے، 4 آنے۔ اوں ویلے آہدے ہن، جنہاں ٻورا داݨیاں دا تھی پووے ہا، ٹر تے مبارخی آن لیندے ہن۔ جی ہاں۔ بھئی یار، تیݙا ٻورا داݨیاں دا تھی ڳیا۔ ݙکھ سکھ تھی پووے ہا۔ ہاں۔ کولیں والے جاݨے پئے اڳاڑی تھیندی۔ اچھا۔ کوئی آنا ݙیندا، کوئی 2 آنے ݙیندا۔ اچھا۔ اڳڑیندے ہن، بھلا لکھیندے ہن۔ اچھا، جئیں جتنا ݙتے۔ جی ہاں۔ برادری اڳڑیندے ہن یا ہر کہیں ہو؟ اپݨی برادری۔ برادری۔ او بھلا امداد تھی ویندی۔ جیویں ہݨ اساں کوڑا وٹے دی روٹی ݙیندے۔ جی ہاں، جی ہاں۔ او کلیں والے ݙینہہ کرنے ہن، منگدے ہن۔ جی، جی۔ پہلے ݙیوے نا، او کل شل جو کرنے ہن، اودوں کوڑے وٹے دی روٹی ݙیندے ہن۔ اچھا۔ وہی ݙیندے۔ توں ہی مرید ایویں کہیں دا؟ جی۔ کہیں دا؟ مرید میں تکڑے بندے دا ہاں۔ اچھا۔ تونسے شریف دا۔ واہ واہ۔ تونسے والے وݙے جوان ہن سئیں۔ ٻیا ہک ولی پئے تھئے جو قمبر شاہ صاحب، ڄاݨدو؟ کتھاں، پل قمبر دا؟ اے لمے تے۔ کیڑھی جاہ تے؟ نالے سام دے نال، پوادھی پاسے۔ ہاں، اے جیڑھی سڑک دے اُتے جاہ ہے۔ نالے سام ہے، نالے سام ایویں مطلب تلے نکلدے۔ قمبر شاہ۔ اچھا، اچھا۔ او وݙا تکڑا ولی۔ حیات ہے یا؟ حیات۔ میں اوکوں ایں سمجھیندا ہاں۔ تونسے ڳیا وداں میں۔ بھلا میݙے پیر دا پوترا میکوں پیا آہدے، حسنین شاہ کوں میݙے دھڑا سلام نوا ݙے۔ اچھا۔ اچھا، میں ٹھیک ہے۔ ہاں۔ سویرے آیا میں، رات رہے میں گھر۔ میں ذرا ٹر نہ سڳدا، میرا آپریشن تھیا ہویا۔ سویرے سویرے ہک بندہ آ ڳیا۔ کیونکہ میں ویندا تے نالے سلام دا پیا۔ تے میکوں رتوکا خیال پیا، میں کہ ایہو جوان قمبر شاہ ویسی ہی کجھ ہے پی ونڄاں۔ اچھا۔ اوندے میں نال تھی پیا۔ اتھاں جو لنگھ ڳیا، میں ہوندا پچھم، اوں آکھیا او ٻیٹھے پیا، ݙاݙے دی جاہ تے ٻیٹھے پیا۔ مزار تے۔ سئیں، اتھاں جو میں ڳیا، سلام جو میں ولائے جو پلتھی ماری اٹھی پیا۔ اچھا۔ اٹھی تے ڳلکڑی پاتی۔ بھلا میݙے ہتھ بھلا چمیا۔ اچھا۔ ݙاڑھی چمی، متھا چمیا۔ میں آکھیا، پیرا، میکوں اے ݙس، میں امتی دے توں کیوں پیا ایں کریں؟ ہتھوں تاں میں چماں ہا تیݙے۔ ہاں۔ پیر ہیں، سید ذات ہیں۔ میکوں پیا آہدے، مریدا، جیڑھے جوان دا سلام چائی، میں ہوندے کیتے اٹھیا۔ ہاں۔ جا ݙسیا کائنی۔ ہاں۔ جیڑھا دلیں دے راز ٻجھے، ہاں۔ ٻجھے با او ولی نہیں۔ ہاں، صحیح ڳالھ۔ میݙے نال ہن جادو۔ اچھا۔ میں اے جدوں پھر پھر ہٹا تھیاں۔ کہیں بندے آکھے، میکوں عقیدہ آ ڳئے، خیال پئے بھلی مولوی اکرم ہنے نہ ونڄاں۔ اکرم مولوی شاہ جمالی۔ شاہ جمالی۔ ہاں۔ اتھاں سی میں روانہ تھیا، رات ݙینہہ لہندا پیا، بھائی بھائی نلکے پیا رہندا۔ ہاں۔ ڳیا مولوی اعظم کنے، او ہا کنے، رات دا اتھائیں رہیا۔ سویرے آیا، اے ٻیٹھا۔ سارے پچھدا ہے، ݙسیندا ہے، ݙسیندا ہے۔ سوہݨا ہا مطلب۔ میکوں آکھسی جی، میکوں دل وچ خیال، میں اوکوں پیا آہداں تے پیر ہو، ظالم ہو۔ اوکھا تھی ڳئے۔ ہاں۔ اینجھی ڳالھ جو میں کیتی ہے نا۔ ہاں، ہاں۔ میکوں آہدے، مریدا، بندہ سوہݨا ہی ہے، اڄ اوکھا پیا تھیندیں۔ میں کہیا سئیں، میں اوکھا نہ تھیواں، میکوں ذرا ہتھ تاں لاؤ۔ اوں سئیاں میکوں اتھائیں ہتھ لائے۔ اتھائیں ہتھ لائے، ایویں چا کے، ایویں ایویں کیتے۔ اکھ تے ہتھ لائے، ایویں کیتے۔ اے ٻی اکھ تے لائے، ایویں ہتھ تاں مریدا رڑدا پئے۔ ظالمیں دے ہتھیں آ ڳئی۔ جی ہاں۔ میں کہیا سئیں بھا ہے رات دی، میکوں آرام کائنی۔ نلکے چ پیاں چا۔ میں کہیا مریدا تویز ݙیندا پیاں۔ توں یا مڑھائی ونڄ، ٻیا ڳٹے تے لاوی ونڄ۔ شام کوں تیکوں ٻال روٹی آن ݙیسن، ادھ کھوسیں، ادھ کتے چا ویسن، اڄاں بندے چا ویسن، نیندر جو آوسن، 9 وڄے ݙینہہ دے اٹھسن۔ سکون آ ویسی۔ سکون آ ویسی۔ آکھ جو ایویں تھی ونڄے تاں آکھ سیداں نہ تاں میݙے دھوکا کیتا۔ ہاں۔ ہم ٻیٹھا رہ ڳیا، تویز تے بݨوایم جام پور۔ گھر والیاں روٹی کھادی، تویز پاتا۔ جیویں آکھے سی نا، روٹی جو کھادی ادھ پتہ نہیں، یاد کائنی، ٻال چا ڳن یا کتے چا ڳن، نیندر ہی 9 وڄے ݙینہہ دے اٹھے۔ ہاں۔ ترائے عادت میں ویندا رہیاں ٹھیک تھی۔ ولا نہیں مسئلہ تھیا۔ ولا نہیں تھیا۔ صحیح۔ ٹھیک ہے باؤ، اللہ ایمان۔ ویندے پیو؟ اللہ بھلا کرے۔ خیر ہے، مہربانی۔ مہربانی ہے۔ اللہ خوش رکھے۔ لنگھن دو بس، عزت رہندو با۔ اللہ بھلا کرے۔ اور ہاں، ٹھڈا ویلا ہے، ٻال نکل ویندے ہن، مزدوری تے شودے، روزی تے کرݨی ہے۔ جی ہاں، بالکل۔ اللہ، اللہ بہت۔ آمین۔